السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. ولئن سألتهم من خلق السماوات والأرض الله الله خوب. والأرض ليقولن الله الله. قل الحمد لله بل أكثرهم لا يعلمون. बहुत उम्दा माशाअल्लाह बहुत खूब. لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد. सुभान अल्लाह माशाअल्लाह. भाई दाएं तरफ भी है मेरे बाएं तरफ भी है, किसको शाबाशी दूं. माशाअल्लाह दोनों को शाबाशी. अल्लाह अल्लाह खूब बहुत खूब माशाअल्लाह माशाअल्लाह. والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات बहुत खूब माशाअल्लाह माशाअल्लाह. नाम नाम माशाअल्लाह माशाअल्लाह बहुत उम्दा. إن الله عزيز حكيم. शाबाश शाबाश. ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحدة إن الله سميع بصير. الله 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 خوب. أيوة ما شاء الله ما شاء الله سبحان الله. ألم تر أن الله يولج الليل في النهار. الله الله बहुत खूब. ألم تر أن الله يولج الليل في النهار
كل يجري إلى أجل مسمى الله وأن الله بما تعملون خبير الله الله ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه الباطل الله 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 لا إله إلا الله ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه الباطل وأن الله سبحان الله سبحان الله سبحان الله बहुत उम्दा वक्त है माशा وأن الله هو العلي الكبير الله الله बहुत उम्दा صدق الله सुभान अल्लाह सुभान अल्लाह बहुत उम्दा भाई माशाल्लाह बहुत ही बेहतरीन तिलावत पेश की है माशाल्लाह माशाल्लाह